28 جولائی ءَ کہ گوادر ءَ ما راجی مچی کہ اڈ دئیگ ءَ اتاں بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ، و ریاست وتی ریاستی و وتی زورانسری و رستری ءِ درہیں ہتھ پار کرت کہ آئی ءَ بلوچستان ءِ درہیں دمگ بند کتاں، روڈ بند کتاں، مردم جتاں و کشتاں کہ آہانی توکا بازیں مردم ٹپی بوتاں، بازیں مردم شہید کنگ بوتاں۔ یقیناً آ کہ ہمے کاروان ءِ بہر بوتگاں، آ ہمے مچی ءِ بہر بوتگاں، آ صرف اور صرف ہمے خاطر ءَ جنگ بوتگاں، کشگ بوتگاں، شہید کنگ بوتگاں کہ آ بلوچ ءِ ہمے ہواری ءِ، ہمے کاروان ءِ بہر بوگ لوٹتگاں۔ آوانی شہادت، آوانی قربانی ءَ ما سور سلام پیش کنیں۔ ما آوانی نام ءَ گرگ لوٹاں اے اسٹیج ءِ سرا کہ آہانی بلوچ یکجہتی کمیٹی ءِ پروگرام ءِ واسطہ یا کہ بلوچ تاریخ ءِ توکا وتی نام چہ سہریں رنگ ءَ نبشتہ کتا کہ آئی تہا شہید نصیر کہ اورناچ ءَ چہ تعلق ایں، آ راجی مچی ءِ دوران ءَ شہید کنگ بوتا۔ شہید حمدان کہ نوشکی ءَ چہ آئی ءَ تعلق ایں و آ ہمے راجی مچی ءِ کاروان ءِ تہا شہید کنگ بوتا۔ اصغر بلوچ کہ آئی ءِ تعلق چہ گدرا ایں، آ ہمے کاروان ءِ تہا جنگ و شہید کنگ بوتا۔ و حکمت کہ آئی ءِ تعلق نوشکی ءَ چہ، آ ہمے کاروان ءِ توکا جنگ و کشگ بوتگ۔ ایشی چہ علاوہ ما شما درستانی گوما شمئے دلگوشی ءَ لوٹیں و ہما مردمانی نام ءَ گرگ لوٹیں کہ آ مردم آہاں مزاحمت کرتا، آ پاکستان ءِ تیرانی دیما اوشتاتگاں، آ پاکستان ءِ فوجیانی بمباریانی دیما اوشتاتگاں، بلے آ پشت نہ کنزتگاں، آ وتی بلوچ بوگ ءِ ثبوت داتا کہ آوانی توکا یکے طیب انت و یکے عبدالمطلب انت، یکے ستار انت و یکے فضل کہ آ مرچی ٹپی آں، یکے ءِ پاد نیست انت، یکے ءِ دست نیست انت، یکے سرین کار نہ کنت انت، یکے زندگی بھر معذور جوڑ بوتا، بلے آ مرچی انگت ءَ ہمے کاروان ءِ گوما بہر آں، آ انگت ءَ ہمے کاروان ءِ توکا آں۔ من شمئے درستانی گوما دست بندی کنیں کہ ہمے مردماں کہ وتی زند ندر کتگاں، ہمیشاں کہ بلاہیں قربانی داتا، یا کہ ہما بیگواہیں مردمانی کہول ساڑی آ، آوانی قربانیاناں، آواناں عقیدت پیش کنگ ءِ واسطہ 2 ساعت ءِ خاموشی ءِ واسطہ پاد بیائے، تاکہ ما وتی شہید، ما وتی بیگواہیں مردماناں درہیناناں یاد بکناں و ہرچ یکے قربانی ءِ واسطہ ما آئی ءَ ہون بکناں، ما آئی ءِ قربانی ءَ، ما آئی ءِ آوانی وارثی ءَ بکنیں۔ ہما شہید کہ آ مرچی اے زمین ءِ واسطہ قربان بوتگاں، آ